بسم اللہ الرحمن الرحیم الف لام میم اللہ لا الہ الا ہو اللہ شرے نشت حقدار دا بندگے سوا داغنا الحی القیوم ہمیشہ جوندے دے انتظام کو ان کے رٹول عالم دے نزل علیک الکتاب بالحق نازل کرے اللہ تعالی کتاب حق کارکولو دا پارا مصدقا لما بین یدیم تصدیق ان کے داغ کتابون چدنا مخیوم وانزل التوراۃ والانجیل ونازل کرے اللہ تعالی تورات و انجیل من قبل مخید قرآننا ہدى للناس ہدایت دا پار دخل کو وانزل الفرقان ونازل کرے اللہ جدائی راستن کی پمن دا حق باطل کے ان الذین کفروا بآیات اللہ یقیننا کسان چی کفر کرے پایتون دا اللہ لہم عذاب شدید دید پر عذاب دے سخ واللہ عزیز ذو انتقام واللہ تعالی زور اور دے بدلا استن کے دے ان اللہ لا یخفى علیہ شیء فی الارض ولا فی السماء یقیناً اللہ تعالی نہ پٹی گی باغمانی شیزمک کے نہ پاسمان کے هو الذی یصورکم فی الارحام کیف یشاء خاص اللہ ذات دے شکل نہ جوڑے استاسو پر رحمن دویند استاسو کے سرنگ چواڑی لا الہ الا ہو نشت واقدار مددگار سوا داغنا العزیز الحکیم زورور دے حکمتن والدے هو الذی انزل علیک الکتاب خاص اللہ ذات نازل کرے تابانی کتاب منہ آیات محکمات باید دی کتاب نا آیت ندی اخکار مانو والا ہن ام الکتاب شاسل دی کتاب ندیم و اخرو نور آیت ندی متشابعات پٹو مانو والا فاما الذین فی قلوبهم زیغ نا کسان چدائے پزنوں کی کگلیش دے فیتبعون ما تشابہ من نتابداری کی دائے چکم پٹھو مانو والی دی قرآن دی کتابنا ابتغاء الفتنہ دپارا دلٹولو دفتنے بخلقو کی وابتغاء تاویل او دپارا دلٹولو دحقیقت دائے وما یعلم تاویلہ الا اللہ ان پوئی گی باقیقت دائبانے مگر یو اللہ والراسخون فی العلم یقولون آمنا بهم او کلک کسان پہ علم دین کیا ہوئی زمگ ایمان دے پدیم کل من عند ربنا دا ٹول دی زمگ رب دا طرفنا وما یذکر الا اولو الالباب او نصیحت نہ قبلی مگر خالص عقل والا ربنا لا تزغ قلوبنا یا ربا مکہ گئے زمگلنا بعد از ہدیتنا پس دائن شتام تا ہدایت کرے دے وہب لنا من لدنک رحمہ ارو بخی منتا خاص پل طرف ناک لکوالے بدین انکا انت الوہاب یقیناً تو بخشش ورکا ان کے ربنا انکا جامع الناس اليوم اے ربا یقیناً تو براغنڈے ٹول خلق دا سر وستا لا ریب فی چی شک نشتوائے کے ان اللہ لا یخلف المیعاد یقیناً اللہ تعالی خلاف نکی نخبل لوزنا ان الذین کفروا یقیناً کافران خلق لن تغنی عنہم اموالہم ولا اولادہم ایچر نشی دفکولے ددینا مالون ددینا اولاد ددین من اللہ دا اللہ دا عذاب نشین اسیم اولائک هم وقود النار او دا کسانم دیدی خشاک دور کداب آل فرعون والذین من قبلهم حال دی کسانو پشاند حال د فرعونانو دا کسانو چې مخکې راینو کذبوا بآیاتنا ترجنگن لغی زمغایتنا فاخذهم الله بذنوبهم
نونی واللہ غیلرام فعذاب سراب سبد گناہن دائیم واللہ شدید العقاب اللہ تعالی سخت داور کو ان کے دے قل للذین کفروا ستغلبون ویا کافران موجودہ و تعذر دیتا سبم کمزوری کڑی شے پا دنیا کی وتحشرون الى جہنم و بیابغن کڑی شے جہنم تا وبئس المہاد بد زید تیار کڑی شے دا جہنم قد کان لکم آیت فی فیتین التقطا یقینا نشترے تاوز دپاران نخاد عبرت پائے دو ڈلو کی چیو بلسر مخامخ شل ببدر کی فیتن تقاتل فی سبیل اللہ یو ڈلو آد ایمان والو قتال کو دا اللہ دین دو چتوالی دپاران وخرا کافرت نو بل ڈلو کافر یرونہم مثلیہم رائے العین لیدل دی حغیل را دشن خبل پلیدل دستر کو سرام واللہ یعید بنصرہ من یشاء واللہ تعالی اکلکی پخپل مدد سرا شال چوغاڑی ان فی ذالک العبرۃ لأولی الابصار یقیناً پدے کشتا خام خال عبرت خاندانوں دپوئی لرام زین للناس حب الشہوات من النساء خیست شدے دپار خلقو مینا داسی شدی زڑے واڑی شازنان دی والبنین و زامن دی والقناطیر المقنطرہ و خزانی دی جمکڑشی من الذهب والفضہ دسرو زرو دسبن زرنا والخیل المصومت و سنا سعرب والانعام و سعروی والحرس و فصلنا ذالک متاع الحیات الدنیا دا طول سلگا نفع دا جون دنیاوی دا واللہ عنده حسن المآب واللہ شر خاص اغسرا خیست زید ورگر زیدلو دے قل اعنبئکم بخیر من ذالکم تو آیا خبر درکم زتا سبڑیر غور سراد دا ترشینا للذین اتقوا عند ربهم جنات دپار دائے کسانوں سے تقوائی بگیم پنی ضرب ددی جنت ندی تجری من تحتها الانہار بیگی بلاند دائے والے خالدین فیہا ہمیشہ بیدی پائے کی وازواج مطہرت و بیبیان دی پاک ساتلی شیم ورضوان من اللہ و رضامن تیابید اللہ طرفنا واللہ بصیر بالعباد واللہ تعالی دن کے ریخ بل بندگان لرام الذین یقولون ربنا اننا آمنا اغا بندگان چاہی وئی یا رب آمگ ایمان راوڑے فاغفر لنا ظلومنا نبخنو کم تدگناہ نزون وقنا عذاب النار وبشتم عذاب دورنا الصابرین و صادقین دغن کان بندگان صبر کا ان کی اور اشتیاء ان کی والقانتین و پورا طاعت کا ان کی والمنفقین و خرچ کا ان کی والمستغفرین بالاسحار و بخن غفتن کی اللہ نا پوخد پیشمنی کے شہد اللہ انہ لا الہ الا ہو گواہی کڑے دا اللہ تعالی چی یقیناً نشتہ اختار دا بندگئے مگر آغرے والملائکتو گواہی کڑے دا ملائکم اولو العلم و خاندانو دا علم دا توحید قائما بالقسط چی پورک لک دی پہ انصاف لا الہ الا ہو نشتہ واقدار مددگار مگر آغرے العزیز الحکیم زور دے حکمت والے ان الدین عند اللہ الاسلام یقیناً دین چی قبول دے پریز اللہ صرف اسلام نے وما اختلف الذین اوتوا الکتاب و اختلاف نہ کڑے ددی دینائے کسانوں چی کتاب اور کڑے شوئے الا من بعد ما جاءهم العلم مگر پس دائنا شراغ لے دیتا علم بغیم بینہم دوجد زد عناد نکورنے ددی کے ومن یکفر بآیات اللہ اور چاچی کفر کو دلہ پایتنو فإن اللہ سریع الحساب یقیناً اللہ ذر حساب کو ان کے دے
فإن حاجوکا کدی بیام جگڑ گئی تاسرا پا توحید کے فقل اسلمت وجہیا للہ ومن اتبعن طور تو ما خو تابع کڑے اخپل مخاص اللہ دران آغشا چھ زما تابدار دی وقل للذین اوتوا الکتاب والامین اسلمتم او کسان تاش کتاب ورکڑے شرے نور امیانو تا آیتاسو توحید منائے فإن اسلموا کدی توحید منی فقد اہتدوا یقینا ہدایت مندو وَإِن تَوَلَّوْا فَإِنَّمَا عَلَيْكَ الْبَلَاغُ او قدیم خوارون یقیناً تابانے صرف رسولی واللہ بصیر بالعباد واللہ تعالی دن کرے بندگان لرام ان الذین یکفرون بآیات اللہ یقیناً کسان چی کفر کی دا اللہ پایتنو ویقتلون النبین بغیر حق اوجنی پیغمبران لرا بغیر دا جرم شرعینا ويقتلون الذين يأمرون بالقسط من الناس اوجنیا کسان تشائی حکم کی فانصاف سرادن ورخلقنا فبشرهم بعذاب علیم نزیر ورکدیل بعذاب درناک اولئک الذین حبطت اعمالهم دا کسان دی برباد شید دی عملنا فی الدنیا والآخرہ پا دنیا آخرت کے وما لهم من ناصرین نبیدی دا پارائی سوک مددگاران علم تر الى الذین اوتوا نصیبا من الكتاب آئین نگولت آکسان تاشی ورکڑیش تابرخد کتابنا یدعون الى کتاب اللہ راب للکی دا اللہ کتاب تا لیحکم بینہم تی دا پارائش فیصلہ کی دا دی ترمین ثم یتولا فریق منہم بیا مخڑی اور ڈلد دینا وهم موردون و دیری مخڑون کی ذالک بینہم قالوا لن تمسن النار الا ایاما معدودات دا مخڑول دی پدی وجدی دیوئی حشرے و بندرسی منتور دا جہنم مگر یسور دیش میرے لشوے وغرہم فی دینہم و دوکور کڑے دل را پبار دا دین دلی کے ما کانو یفترون خبر ایچ درو جوڑی دی غٹ ملیان فکیف اذا جمعناہم لیوم لا ریب فیم نسرنگ بیدری حال کلچ مندی را جمکو دا سر وستا چ شک بنی بائے کے شک نشت بائے کے وفیت کل نفس ما کسبت اپورا بور کریشیا نفس تا عمل چائی کڑی وهم لا یظلمون پدی باعث ظلم نشی کے رہے قل اللہم مالک الملک اوائے تو اے اللہ مالک تو دبادشاہ تو تل ملک من تشاء اور کئی بادشاہی چچالو واڑے وتنزع الملک من من تشاء اخلط بادشاہی بزورا دشان چواڑے وتعز من تشاء عزت ورکے شال چواڑے وتذل من تشاء ذلت ورکے شال چواڑے بیدک الخیر استعپ الاسکٹ والخیر انکا علا کل شئین قدیر یقیناً تو پارسی بانے قدرت درون کے تولج اللیل فی النہار ننباسی تو شپا پروس کے وتولج النہار فی اللیل ننباسی روس پشپا کے وتخرج الحی من المیت روباسی تو جوندی لراد مرنا وتخرج المیت من الحی وروباسی مر لراد جوندینا وترزق من تشاء بغیر حساب اروزی اور کہت چالچ غاڑے بے حسابا لا يتخذ المؤمنون الكافرین اولیاء ندنی سی مومنان کافران لرا دوستان من دون المؤمنین چورتیری دوستانی دا مومناننا ومن يفعل ذلك شاشو کداکار فلیس من اللہ فی شیء نرد دلار دین دلار دوستائن بیسس کے الا ان تتقوا منهم تقام لیکن کتا سزان ساتے دری نزان ساتل ويحذركم الله نفسا ويردركي الله تعالى صدق بالزاننا
وإلى الله المصير وخاص الله تديقر ذل قل إن تخفوا ما في صدوركم أو تبدوه يعلمه الله تو آئے کپٹ ساتا آئے چستاسو پسینوں کی یا اخکار کوئے عالم نے پائیوان اللہ وَيَعْلَمُ مَا فِي السَّمَاوَاتِ وَمَا فِي الْأَرْضِ اور ذکر چی عالم نے پائے سدنوں چی رسمانوں کی وبائے چیز مکہ کی واللہ علا کل شیء قدیر اللہ پاس بانے قدرت درون کے رے یوم تجد کل نفس ما عملت من خیر محضرا پاک رشوب ممی ہر یوتن حق عمل چی دکڑی د خیر عمل حاضر کڑے شوے وما عملت من سوء دارنگ عمل چی دکڑی بد تود لو ان بینها و بینه امدن بعیدا ارمان بکی چی پما بین دے نفس و پما بین دے بد عمل کی مزل ویلریم ويحذركم الله نفسه ويردر کی اللہ تعالی صدق بلداننا والله رؤوف بالعباد والله دیر شفقت کو ان کے بندگانوں قل ان کنتم تحبون اللہ تو اے نبی کہ تاسو من کو اللہ سلام فاتبعونی تابعداریو کے صرف زمان یحببکم اللہ اللہ بتاؤ سلمینوں کی ويغفر لكم ذنوبكم وبخنبوا كيتا استدغنا ونستعصوا والله غفور رحيم الله تعالى بخنك انك رحمك انك قل اطيعوا الله والرسول تو تابعداری کوئے اللہ و تابعداری داغد رسول کوئے فإن تولوا كتاسم خواڑو دے تابعدارنا فإن الله لا يحب الكافرين یقیناً اللہ تعالیٰ نخوخی کفر کن کو لرام ان اللہ اصطفى آدم و نوحا یقیناً اللہ تعالیٰ غرکڑی و آدم علیہ السلام و نوح علیہ السلام وآل ابراہیم اولاد ابراہیم علیہ السلام وآل عمران اولاد عمران علیہ السلام علی العالمین پٹول خلقو ذریتم بعضها من بعض داخو یو نسل لے بعض پیداشی دبازنا واللہ سمیع علیم اللہ تعالی سوری بار سپوئے اذ قالت امرات عمران کلشوئل بی بی دا عمران رب انی نظرت لکا یا ربا ما منخت کڑے تالرام ما فی بطنی دہغا سیچ دما پخیٹرے محررن ازاد خدمت دین دبارام فتقبل منی نتی قبول کے زمانہ انک انت السمیع العلیم یقینا تار سورے پار سپوئے فلما وضعتها ارکلاشی ازی گولا غیل رجنائے قالت رب انی وضعتها انسا نوی ویل یا ربا ما خوزی گولا غیل رجنائے واللہ عالم بما وضعت واللہ خبرو پاغی زنان شدیزی گولے وام ولیس الذکر کالانثی خند اغناری ناشدی طلب کو پشانت دائی جنائی شدی لور کریشوام وانی سمیتها مریم ایخیرا مانم یخدی دلر مریم وانی اعیزها بکا وذریتها ایخیرا زپنائی وارم دلر پتا سراؤ دی اولاد لرام من الشیطان الرجیم دا شیطان رٹلی شوینا فتقبلها ربها قبول حسن نو قبول اکڑاغی لرا رب دائے پا قبل اولو خیستا وانبتا نباتا حسنا و زرغن اکڑا پا زرغن والی خیستا وکفلها زکریہ وسپار لدائے پالنا زکریہ علیہ السلام تا کلما دخل علیہا زکریہ المحراب اور وقت داخل بشعایت زکریہ علیہ السلام خاص عبادت خانے تا وجد عندها رزقا وبمندائے پخوا کی رزق قال یا مریم انا لکی هذا دولت بے مریم دکم زینا تعدد روزی راغلے قالت هو من عند اللہ غیر بسداد اللہ طرف ندام ان اللہ یرزق من یشاء بغیر حساب یقینا اللہ روزی ورکی چارچی غاڑی بے حسابا هنالک دعا زکریا ربا
دوخ کے دعا غوختا زکریا علیہ السلام نخبر ربنا قال رب هب لي من لدنك ذرية طيبة ویلے روا رو بخما تخاص بل طرفنا بچے پاک انک سمیع دعا یقینا قبل ان کے دعا گانوے فنادت الملائکہ آواز ورکتا ملائکو وهو قائم ودیو لاڑو صلی فی المحراب دعا غختلا پخاص عبادت خانہ کے ان اللہ یبشرک بیحیاء یقینا اللہ تعالی زیر درکی بیحیاء مصدقا بکلمت من اللہ تصدیق کو ان کی بھی خاص کلمی چد اللہ طرف ندا وسیدن و سردار بئی و حسورن و پاک باز بئی و نبیون و نبی بئی من الصالحین کاملون کانونا قال رب انا یکون لی غلام وی زکریا علیہ السلام روا سرنگ کی ریشی ماد پارزوئے وقد بلغنی الکبر و حالدار سیدنے مات زوڑ والے وامراتی آخر و خزم زما شرندا قال كذلك الله يفعل ما يشاء والوتا ملک بس دغسی اللہ تعالی کی سجواری قال رب اجعل لي آیا دو یا ربا وگردے ماد پارے و خاص نخام قال آیتک لا تکلم الناس ثلاثة ایام الا رمضان ویلوت ملک ستان خدا خبر بن کے خلق سرام دریر وزیم مگر پہ اشارام واذکر ربک کثیرا و یا دوخبر رب لردیر وسبح بالعشی والابکار اور تسبیح ویا ومازی گری کی او پسار وقتی وَإِذْ قَالَتِ الْمَلَائِكَةُ يَا مَرْيَمُ اکم وخشو الملائکو اے مریم ان اللہ اصطفاکی و طہرک یقیناً اللہ تعالیٰ تو غرکڑے او تے پاک ساتلے واصطفاکی علی نساء العالمین اور والے درکڑے تا آپ زنانوں دخل کٹولو یا مریم اقنتی لربک اے مریم تابداری کوا دا حکم دا ربستا وسجدی و سجدی کوا ورکعی ما واکعین اور رکو کوا سرا دا رکو کون کنام ذالک من انباء الغیب نوحیه لیک داش ذکر شول بعضی دا خبرون دا غیب نیم وحی قومنا دریتا تا وما كنت لديهم انت حاضر دری سرام اذ يلقون اقلامهم کلچ غرد والدی خپل قلمون پنہر کے ایہم یکفل مریم دی مقصد دا شکم یوبا پالن کید مریم وما كنت لديهم اذ يختصمون انوی تو حاضر ددی سرا کلچ دی قرآن کی جگڑا کولا اذ قالت الملائکۃ یا مریم کم وخشو الملائکہ یا مریم ان اللہ یبشرک بکلمت من یقیناً اللہ تعالی زیر در کی پیو کلمی سرا شد اللہ طرف ندام اسمه المسیح عیسی ابن مریم نون داغد مسیح عیسیٰ ازوی دا مریم وجیہن فی الدنیا والآخرہ مخوریز وی پا دنیا و باخرت کے ومن المقربین و عباد نجدو کڑوشون اللہ تعالی ویکلم الناس فی المہد و کہلام او خبر بکئی دخل کو سرا پغیق دمور کی او پپوخ عمر کی ومن الصالحین ایوہ کامل نیکاننا قالت ربی انا یکون لی ولد ویل مریم یا روا سرنگی کی ریشی ماد پارا اولاد
ولم یمسسنی بشر اور لاس نے لگو لے ما سرا اس بندہ قال کذالک اویل و تجبیل دغسی بیم اللہ یخلق ما یشاء اللہ پیدا کی سچو غاری اذا قضا امرا کلچ ارادو کی دکولو دیو کار فإنما يقول له كن فيكون یقیناً وہی آگے توشان آغوشی ويعلمه الكتاب والحکمہ اور تعلیم اور کی آغت دا کتاب و دا سنت والتوراة والانجیل اور توراة دا انجیل ورسولا الى بنی اسرائیل اور گرزی باغ رسول بنی اسرائیل تان انی قد جئتکم بآیت من ربکم ناغویل یقینا ماراولی تا استا موجزہ استاسو در عبد طرفنا انی اخلق لکم من الطین یقینا جوڑون زتاسو لرا دخٹونا کہیات الطیر پشاند شکل مرغانو فانفخ فین فکیکم پائے کی فیکون طیرا بإذن اللہ نشیبال وطن کے مارغ داد اللہ پہ حکم وابرئ الاکمہ والابرس اجوڑوم زد پہ مورنا پیدا شیڑن نوبرگی والا وحی الموتا جوندکو مزمڑی بإذن اللہ داؤن دا اللہ پہ حکم وَنَبِّئُكُمْ بِمَا تَأْكُلُونَ اور خبر درکم متاستپائے شتاسو سخراک کوئے رستو وَمَا تَدَّخِرُونَ فِي بُيُوتِكُمْ شتاسو جمع کوئے پخبلو کورنو کے ان فی ذالک لآیۃ لکم ان کنتم مومنین یقیناً پریٹولو کے معجزات دی تاسو لرا کتاسو ایمان روڑائے ومصدقا لما بین یدی من التورات اگر ظلم زو تصدیق ان کی رائے چھ زمانہ مخی نازل شوئے تورات وَلِيُحِلَّ لَكُمْ بَعْضَ الَّذِي حُرِّمَ عَلَيْكُمْ او حلالوں بتاؤ سباز آئے حرام کرشی بتاسوم وَجِئْتُكُمْ بِآیَةٍ مِّن رَبِّكُمْ اراوڑی ما تاستا نورم دیر موجزات ساسو درب طرفنا فَاتَّقُوا اللَّهَ وَأَطِيعُونِ نویر کوئے دا اللہ ناو زماتا بیداری کوئے ان اللہ ربی و ربکم فعبدون یقیناً اللہ تعالی زمان رب دے استاسم رب دے نبندگی اغل خاص گئے ھذا صراط مستقیم دا لار دا نیغام فلما حس عیسیٰ منہم الکفر ارکل شخ معلوم کو عیسیٰ علیہ السلام در خلقن کفر کول قال من انصاری الاللہ ویویل سوک دی زمان مگر تیاکون کی چا اللہ تزان نزدے کئی قال الحواریون نحن انصار اللہ ویل حواریون ویل خاص مرگرو منگیو مرگر تیاک ان کی دا اللہ دلارے آمنا باللہ منگ ایمان دوڑے پا اللہ واشہد بیاننا مسلمون اور تگوا شائقینا منگا خکارتا بداری کون کیوں ربنا آمنا بما انزلت ویل دی رب زمون ایمان دوڑے پائے چتا سے نازل کریم واتبعنا الرسول وتابداری کریم استاد رسول فاکتبنا مع شاہدین
نولی کا منگا سرد شہادت کو ان کو دا توحید نام وَمَكَرُوا وَمَكَرَ اللَّهُ اور پٹ چلو نے جوڑ کر دی دا پار دا قتل دا عیسیٰ علیہ السلام اور پٹ چلو کو اللہ داغ دا بچ کولو واللہ خیر الماکرین اور اللہ تعالی بہتر چل جوڑا ان کو